پاک محمد کوں جنم ݙیوے، اوں اماں دا کیا مقام ہے؟ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، صدقے تہاݙے نعرے توں۔ حقیقت ہے، جݙݨ دی مہنگائی ہے تے انسان دی کمر ترٹ ڳئی۔ ہݨ کمر جلے ترٹی ہے، ہݨ ٻولݨا گوارا نہیں کردا۔ او لکھ تھیوو، اے ذکر کہیں ملک، کہیں چودھری، کہیں نواب دا نہیں، زہرا دے بابے دا ہے۔ اے او پاک محمد کریم دا ذکر پیا تھیندے، جیندے صدقے اللہ ساری کائنات بݨائی۔ اللہ فرمایا، او محبوب، جیکوں میں اپݨے نور دے وچوں سوہݨے محمد دے نور کوں پیدا فرمایا۔ اللہ فرمیندے، اگر میں رب تھی کے محمد کوں نہ بݨیندا، میں کائنات وسیندا ہی نہ۔ کائنات کوں اگر عزت مقام ملی ہے، محمد دے صدقے ملی ہے۔ تے جیندے صدقے ساکوں اللہ پاک نے عزتاں ݙتن، طرح طرح دا نعمتاں ݙتن، پر اوندیاں نعمتاں کھا کے ول بھی سبحان اللہ نہ لائے، تے ول اپݨے ایمان دا علاج کرائے۔ ذرا چھک تے آکھو سبحان اللہ۔ میکوں اللہ دی قسم ہے، تساں ساریاں دی آواز میکوں تھوڑی نظر آئی۔ میرا بھائی ہے، بھائی صفدر صاحب، بڑی سوہݨی آواز کڈھیندے ٻیٹھے۔ ذرا چھک تے آکھو سبحان اللہ۔ میں پیا عرض کرنا، او توجہ فرماؤ، کیݙا غمخوار نبی ہے، کیݙا دلدار نبی۔ میرے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام فرمائے، صحابہ، اے کوئی عام مائی نہ ہئی، اماں حلیمہ دائی ہئی، جیندا میں پاک محمد ݙودھ پیتے۔ روندے سن خود محمد مصطفیٰ یاد کر کر کے وفاواں ماں دیاں، یاد کر کر کے وفاواں ماں دیاں، پوریاں تے ہوݨ دعاواں ماں دیاں۔ عظمتاں میں کی سݨاواں ماں۔ حاجی محمود صاحب، حضرت خواجہ معین الدین اجمیری رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندن، میں حج واسطے ڳیوم نا، تے آپ فرمیندن، میں کعبے دا طواف کیتے، میں ہک نوجوان ݙٹھے جیڑھا کعبے دا غلیب پکڑ کے زار و قطار کھڑا ہا۔ غیب وچ آواز، ظالما نکل ونڄ، متاں میں رب دا غضب نازل تھی ونڄے تیݙی وجہ نال۔ بے آپ فرمیندن، 1 سال نہیں، 2 سال نہیں، 7 سال تھی ڳئن، میں اللہ دے گھر دا طواف کرݨ واسطے ویندا ہامی۔ اے نوجوان اللہ دے گھر وچ کھڑ کے زار و قطار رووے، نیر وہاوے، مگر غیب وچ آواز، ظالما نکل ونڄ، متاں میں رب دا غضب نازل تھیوے، تیݙی وجہ نال ٻئے مارے نہ ونڄن۔ حضرت خواجہ معین الدین اجمیری فرمیندے، میں قریب آیا، میں کہیا، نوجوان، کیڑھا گناہ کیتے ای؟ میکوں ہی 7 سال تھی ڳئن حج پڑھݨ واسطے آنا، توں کعبے دا غلیب پکڑ کے زار و قطار کھڑا رہنا، کیڑھا جرم کیتے ای جو رب دے طرفوں تیکوں معافی نہیں؟ خواجہ معین الدین اجمیری جیلے ایہا ڳل کیتی آ کہ حضور، جرم ٻیا کوئی نہیں، میں اپݨی ٻڈھڑی ماں کوں ناراض کیتی وداں، اپݨی اماں دی نافرمانی کیتی ہے۔ آکھے، ظالما، اگر ماں دی نافرمانی کیتی، ول اتھے کیا کرݨا ہے؟ ونڄ پہلے ماں کوں راضی کر۔ ونڄ ماں کوں راضی کر۔ ایمان والو، لکھ نمازی بݨ ونڄ، حاجی بݨ ونڄ، متقین پرہیزگار بݨ ونڄ، اگر اماں بابا تیݙے اتے ناراض ہے، تیݙی کوئی عبادت قبول کائنی، کوئی عبادت قبول کائنی۔ اگر عبادت قبول کرنی تے ول ایویں کر، اماں بابا دی۔ حاجی صاحب، اساں توں میں وینے ہیں عمرہ کرݨ واسطے، 3، 3، 4، 4 لکھ روپیہ بھر کے وینے ہیں۔ اللہ فرمیندے، میݙی مرضی ہے تیݙا حج قبول کراں یا نہ کراں۔ توں کعبے دا طواف کیتے، منیٰ دے وچ ڳئے، عرفات دے اندر ڳئے۔ اللہ فرمائے، طرح طرح دا تیں طواف کیتن، زیارتاں کیتن۔ اللہ فرمیندے، میݙی مرضی ہے میں قبول کراں یا نہ کراں۔ خدا دی قسم ہے، جیندا اماں بابا گھر وچ موجود ہے، اگر چاہے ٻڈھڑی اماں دی زیارت کیتی ہے، ماں پیو دی زیارت کیتی ہے، اللہ فرمیندے، قبول ہی قبول ہے۔ اگر اماں بابا گھر دے وچ موجود ہے، جیڑھا سویرے اٹھی کے ماں پیو دی زیارت کرے، اللہ فرمائے، حج قبول ہی قبول ہے۔ تے خدا دی قسم ہے، او اولاد کیݙی خوش نصیب ہے جیڑھے ماں پیو دی خدمت کریندی پئی ہوسی، جیڑھے ماں پیو دی جنہاں خدمت کیتی ہے، اللہ مقام ہی ورا ورا۔ دوستان محترم، ترکی دا رسالہ ہے، ایہو واقعہ کر کے انشاءاللہ اپݨی حاضری مکمل۔ ترکی دا رسالہ میں پڑھدا پیم، بابا وی نبی ہے تے پتر وی، ٻولو تے سہی، بابا وی نبی، پتر وی نبی۔ علماء کرام فرمیندے، ہک اماں ساری رات چکی تے پڑ تے ٻہہ کے، اس وقت اے چکیاں نہ ہن، اوں وقت پتھر تے چٹاناں ہن، پڑ بݨے ہوندے ہن۔ تے مائیاں ٻہہ کے ساری رات، سارا ݙینہہ آکھو داݨے پینے، لپ اٹے دے جیڑھا جڑ ونڄے، ول ونڄ کے ٻالاں کوں روٹی کھواون ہا۔ اے ٻڈھڑی اماں آہدی ہے، میں اٹا مل، اٹا تیار کر کے میں جو ٻاہروں نکلیاں، ہوا ایݙی تیز چلی جو ہوا میݙا اٹا اݙا ڳئی۔ اے اماں زارو قطار کھڑی روندی، میݙی محنت مک ڳئی، اڄ میݙے ٻال بھکے رہ ویسن۔ اے ٻڈھڑی اماں زارو قطار کھڑی روندی ہے۔ حاجی صاحب، میں پڑھدے، چار پنج ٻال ہن، چھوٹے چھوٹے معصوم ٻچے ہن۔ ہک ٻچہ جیندی عمر 5-7 سال دی عمر ہے، جیندے متھے دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدن۔ اے ٻال چلدا چلدا تے اماں دے کول آئے، اماں خیر ہے، کیوں کھڑی رونی ہے؟ کیا وجہ، کوئی پریشانی؟ آکھݨ لڳا، میݙا پتر، کوئی پریشانی نی، ایہا پریشانی ہے، اڄ میݙی محنت مک ڳئی، ساری رات دی جیڑھی محنت کیتی میں، اڄ محنت ختم۔ اماں کیا وجہ؟ فرمایا، پترا، میں ساری رات چکی دے پڑ تے ٻہہ کے داݨے پیندی رہ ڳئی ہاں، لپ اٹے دی جڑی ہے، میں تاسلے دے اندر، تھال دے اندر اٹا لے کے ٻاہروں نکلی ہاں، ہوا جو تیز چلی ہے، ہوا میݙا اٹا اݙا ڳئی ہے۔ اس واسطے پئی روندی۔ اوں آکھیا، اماں چپ کر، رو نہ، رووݨ دی لوڑ کائنی۔ جیڑھا اللہ مرتبہ مقام میݙے بابے کوں ݙتے، اوندے لنگر دے اندر کوئی شے دی تھوڑ کائنی۔ بابا کون ہے؟ اللہ دا قرآن فرمیندے، داؤد و سلیمان، اور بابا وی نبی ہے، رل مل کے آکھو پتر وی نبی۔ بابا حضرت سلیمان، حضرت داؤد نبی ہے، تے پتر حضرت سلیمان نبی ہے۔ عمر اڄاں 4-5 سال دی ہے، تے ایہو سلیمان نبی پیا آہدے، اماں ایویں کر، رو نہ، چلی ونڄ میݙے بابے دی عدالت دے اندر، ونڄ کے ہوا دے متعلق پرچہ کٹوا، تے میݙا بابا ہوا کوں سݙویسی تے تیݙا اٹا واپس ولا۔ کہہ دو سبحان اللہ۔ چوہدری بلال صاحب، اے ٻڈھڑی آکھݨ لڳی، ہے سوہݨا، ہوا کݙیں اٹے ولائن؟ اوں آکھیا، اماں کوئی ولواوݨ والا ہووے تے ولا ہی ݙیندے۔ حکومت میݙے بابے دی ہووے، حکمرانی میݙے بابے دی ہووے، اے ٻڈھڑ تیݙا اٹا ہوا اݙاوے، میݙے بابے دی عدالت تے ونڄ، ہوا دے متعلق پرچہ کٹوا، میݙا بابا ہوا کوں سݙویسی تے تیݙا اٹا واپس۔ اے ٻڈھڑی اماں ٹر پئی، حاجی صاحب جݙے ٹری نا ݙو چار قدم بھرے، تے حضرت سلیمان نبی دا بچپن ہے، 4-5 سال دی عمر، آکھݨ لڳے، اماں ذرا رک ونڄ۔ جݙے ٻڈھڑی اماں رکی ہے، آکھے، اماں میں تیکوں سبق پڑھیناں، ایہو سبق میݙے بابے کوں ونڄ سݨواویں۔ ایہو سبق میݙے بابے کوں ونڄ سݨواویں، تے بابے کوں میݙا ناں نہ گھنیں۔ پتر کیڑھا سبق ہے؟ آکھے، اماں جلے ونڄیں میݙے بابے دی عدالت دے اندر، ایہو سبق ہے، اگر میݙا بابا ایندے بدلے تیکوں 5 سیر اٹا ݙیوے نہ گھنیں، 10 سیر ݙیوے نہ گھنیں، مݨ ݙیوے نہ گھنیں، 10 مݨ ݙیوے نہ گھنیں، 20 مݨ ݙیوے نہ گھنیں، 30 مݨ ݙیوے نہ گھنیں، توں ایہو رٹا لاویں، حضور منت لاؤ، اگر ݙیوݨا چاہندے تاں میݙا اپݨا اٹا ݙیواؤ۔ اچھا میݙا پتر، میں وینی تیݙے بابے دی۔ اللہ دی عدالت دے اندر، اللہ دے نبی دی عدالت دے اندر ٻڈھڑی اماں ٹر پئی ہے۔ توجہ ہے؟ ایہا ٻڈھڑی جیڑھے اماں ٹری ہے نا، آ کے حضرت داؤد نبی کوں آہدی ہے، السلام علیکم یا نبی۔ وعلیکم السلام۔ اماں خیر ہے، کیویں ہے؟ حضور تہاݙے کول آئی ہاں، ہوا دے متعلق پرچہ کٹݨ، ذرا ہوا دے متعلق پرچہ کٹݨا، سݙو ہوا کوں۔ اماں ڳالھ تاں ݙس، پرچہ جو کٹوینی، کوئی وجہ تاں ݙس۔ حضور، ہوا تیز چلی ہے تے میݙا ہوا اٹا اݙا ڳئی، سݙو ہوا کوں تے میݙا اٹا واپس۔ حضرت داؤد نبی فرمایا، اماں ڳالھ سݨ، ڳالھ لمبیڑی چلی ویسی۔ تے تیں لپ اٹے دا مطالبہ کیتے، اساں ایندے بدلے تیکوں 5 سیر اٹا ݙیندے، قبول چا کر۔ 5 سیر، راضی ہیں؟ حضور کوئی نہ۔ اماں ایویں 10 کلو گھن ونڄ۔ حضور منت لاؤ، میݙا اپݨا اٹا۔ اماں ایویں کر، 10 مݨ گھن ونڄ، 20 مݨ گھن ونڄ، 30 مݨ گھن ونڄ۔ آکھݨ لڳی، اماں، آکھݨ لڳی، حضور منت لاؤ، اگر ݙیوݨا چاہندے تے میݙا اپݨا آٹا ݙیواؤ۔ حضرت داؤد نبی فرمایا، اماں، معلوم تھیندے تیکوں رستے دے اندر استاد ملے، اوندا سبق کھڑی سݨائینی ہے، اے تیݙے اپݨے جملے نہیں، توں استاد دا سبق کھڑی، کئیں تیکوں سبق پڑھائے جو تیکوں نہ پٹے دا تیں مطالبہ کیتے۔ مݨ ݙینے نہیں پئی گھندی، 10 مݨ ݙینے نہیں پئی گھندی، 20 مݨ ݙینے نہیں پئی گھندی۔ آہدی میݙا اپݨا آٹا، کئیں تیکوں سبق؟ حضور تہاݙے پتر حضرت سلیمان نبی سبق پڑھائے۔ اچھا، میں تہاݙے کول پچھدا ہاں، بابے دے سامݨے پتر دا ذکر تھیوے، بابا خوش تھیوے؟ ٻولو تاں سہی۔ اڄ کل اولاد ہی ہے جیڑھے بابا آندا ویلے نی کوئی پٹ متھے دے وٹ پیندا ݙیکھ تے کوئی چھک۔ آکھسی ݙیکھو کیڑھے حالت تے، میݙے بابے دے کپڑے تے صحیح کائنی۔ اڄ بابا کپڑے صحیح کائنی۔ اوئے بابا ہے تاں توں ہیں۔ اڄݨ پیو ماء دی قدر کرݨی ہے، ماء پیو دی عزت کرݨی ہے، ماء پیو دی خدمت کر۔ جیڑھی حالت وچ ہے، جس حالت وچ ہے، اللہ دا قرآن فرمیندے ماء پیو دی خدمت کریسیں، اللہ وی راضی ہے، مدینے والا نبی۔ حضرت داؤد علیہ الصلوٰۃ والسلام، ایہو واقعہ ختم۔ حضرت داؤد علیہ الصلوٰۃ والسلام جیڑھلے ایہا ڳالھ سݨی، آکھݨ لڳا، اڄݨ عمر چھوٹی ہے، ڳالھ۔ سݙو حضرت سلیمان نبی کوں۔ حضرت سلیمان نبی جیڑھلے آئے نا بابے دے کول، میں تہاݙے کول پچھداں، بابا وی نبی ہئی، پتر وی نبی ہئی، بابے دا شان وی وکھرا ہئی۔ آکھو پتر دا شان۔ حضرت سلیمان نبی ݙیکھ تے بابے کوں، تے بابا پیا آہدے، ہیں میݙا پتر، اے ٻڈھڑی اماں کوں کیڑھا سبق پڑھائی جو لا پٹے دا ہی مطالبہ کیتے، مݨ ݙینے نہیں پئی گھندی، 10 مݨ ݙینے نہیں پئی گھندی، 20 مݨ ݙینے، آہدی میݙا اپݨا آٹا۔ حضرت سلیمان نبی مسکرا پن، ہیں بابا، حکومت ہی تیݙی ہووے، عدالت ہی تیݙی ہووے، رب دا محبوب ہی توں ہوویں، پکھی، پرندے، جانور، انسان، حیوانات، جنات، ملائکہ سب تیݙے تابع ہوون۔ اے کوئی اندھار کھاتا ہے جو ٻڈھڑ دا ہوا اٹا اݙا ونڄے؟ چھڈو ہوا کوں۔ بابے پتر دا متھا چمے، آکھے، پتر تیݙا شان وی وکھرا ہے، تیݙا مقام وی وکھرا ہے۔ خدا دی قسم ہے، میں تہاݙے کول پچھداں، جیڑھلے بابے ݙٹھا سی پتر دو تے پتر ݙٹھا سی بابے دو، متھے تے نور چمکدا پیا ہووے تے خدا دی قسم ہے۔ تے ول عاشق قلم چاتی کیا ٻیٹھا آہدے، تک کے نبی۔ صدقے تہاݙی چپ تے میݙا دل کریندے تہاݙے ٻولے تے تساں نہیں ٻولیندے نا، میݙا ارادہ میں 12 بجے ختم پڑھاں۔ تے تساں آہدے پئے جلدی ختم پڑھاں، ذرا چھک تے آکھو سبحان اللہ۔ تک کے نبی کہے ہر کوئی صاحب حسن ایویں ہوندن، آکھے پیا فلکاں دا چن، عرشاں دے چن ایویں ہوندن، آکھے پیا۔ حضرت داؤد نبی فرمائے، اے ہوا، جی اللہ دا نبی۔ فرمائے، جلدی کر میݙی عدالت وچ۔ ہوا جیڑھلے اللہ دے نبی دی خدمت وچ آئی نے۔ حضرت داؤد نبی فرمائے، اے ہوا، تیݙی جرات کیویں تھئی، تیں توں ٻڈھڑ دا اٹا اݙائے؟ ہوا پچھی، ہے حضور، میݙے کولوں کیا پچھدے ہو؟ میݙی کیا مجال ہے جو میں ٻڈھڑ دا اٹا اݙاواں؟ میݙے سپرنٹینڈنٹ کولوں پچھو، جیڑھا میکوں آرڈر ݙیندے۔ سپرنٹینڈنٹ کوں سݙوایا، تیں کی اجازت ݙتی ہے؟ اوں آکھیا، سوہݨا، میݙی کیا مجال ہے، میں کیا اجازت ݙے؟ میں جو کم کرنا اللہ دی مرضی نال کرنا۔ ٻولو تے سہی۔ فرمایا، جیڑھا کم ہی کرے نا، جو کم ہی کرے نا، اپݨی مرضی کرے، اوندی مرضی۔ آپ فرمایا، ایندے اندر حکمت تے راز کیا ہے؟ اوندا آکھݨ لڳا، حکمت تے راز اے ہے، تاجر پئے آندن ٻیڑے دے اندر۔ انہاں دا ٻیڑا پاݨی تے تردا آندا ہے، تے انہاں ٻیڑے دے وچوں پاݨی دے جیڑھے سوراخ تے ہے نا، پاݨی داخل تھیوݨ لڳے، تے ٻیڑا غرق تھیوݨ لڳے، تے تاجراں اتھائیں ٻہہ کے منت منی، اللہ سئیاں، اساں تیری بارگاہ دے اندر منت پئے منینے، ساکوں غرق تھیوݨ کوں بچا، جتنا تجارت دا مال ٻیڑے چ لݙائی نے، گھر کائنا نیسوں، تیرے نبی دی عدالت۔ او گھدیاں نے تہاݙے کول، او تہاکوں ݙیسن، تساں ایہو مال ٻڈھڑ کوں ݙیوائے۔ اللہ دے نبی دی خدمت وچ او تاجر آندے پن، انہاں آ کے مال ݙتے۔ حضور مہربانی کرو، منت منی ہاسے، میں طوالت تے نہیں ونڄݨ چاہندا، بس ڳالھ مکیندا پیاں۔ منت منی ہاسے، اللہ ساݙی منت پوری کیتی ہے۔ اے گھنو مال۔ اللہ دے نبی دعا منگی، فرمایا کتھے ڳئے؟ لا پٹے والی اماں، حضور میں حاضر ہاں۔ اڑی اماں اے گھنو، اٹھاں دی قطار گھنو۔ حاجی صاحب جیلے اٹھاں دی قطار ٻڈھڑی گھن کے ونڄݨ لڳے تے مال ہی لݙیا ہویا، اتنا بے شمار مال ہئی۔ اللہ دے نبی فرمائے، تیݙے پوتریاں جھلوٹیاں تک ہی نہ مکے، تساں کھاؤ تے تاں ہی نہیں مکدا۔ جیلے ٻڈھڑی اماں ونڄݨ لڳی تے حضرت سلیمان نبی دا بچپن تے آپ مسکراندے کھڑے۔ اڳوں والا آکھݨ لڳا، ݙٹھئی اماں میݙا سبق؟ اگر تیکوں میں سبق نہ پڑھیندا، 5 سیر اٹا گھن ونڄا، مک ونڄیا۔ بابا مݨ ݙیویا مک ونڄیا، 10 مݨ ݙیویا مک ونڄیا۔ ہݨ جیڑھا مال توں گھدی نے تیݙے پوتریاں جھلوتریاں تک نہ مکیا۔ تے ٻڈھڑ خوش تھی کے جیڑھے ناز کیتن، تے ٻڈھڑ آکھݨ لڳا، سوہݨا، ڳل تاں تیں بݨائی۔ ڳل تاں تیں بݨائی، میں ایہو ہک مصرع۔ ڳل بݨ ڳئی، آیا تے کملی والا غلام دی ڳل بݨ ڳئی۔ نہ نیر وہایا بݨدی ہے، نہ ݙکھڑے سݨایا بݨدی ہے۔ اللہ دے سوہݨیا محبوبا، ڳل تیرے بݨایا بݨدی ہے۔ ڳل بݨ ڳئی یارو، ڳل بݨ ڳئی، آیا تے کملی والا غلام دی ڳل بݨ ڳئی۔ اللہ میری حاضری قبول فرماوے۔